والسلام على حبيبه سيد المرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ سبحان اللہ۔ وما أرسلناك إلا رحمة للعالمين. قال النبي صلى الله عليه وسلم، سبحان۔ إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ آخر مصطفیٰ دی حدیث تے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ محمد رمضان دے ثواب واسطے آخری بندے تک سارے پڑھو، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه۔ ݙٹھے رات میں خواب عجیب جیہاں۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ کیا بات ہے۔ اے حق دی محفل ہے۔ کیا بات۔ سبحان اللہ۔ شہر اہل سنت، آپ ڄاݨی ڄاݨی وے، حق دی محفل ہے قاری صاحب۔ کیا بات۔ تے حق دے جملے پڑھنے محمد رمضان دے ثواب واسطے۔ کیا بات۔ ݙٹھے رات میں خواب۔ کیا بات ہے، کیا بات۔ عجیب جیہاں، سدھ کائنی کتھ مہمان ہاسے۔ سبحان اللہ۔ ݙٹھے رات میں خواب، قاری راشد صاحب۔ کیا بات ہے۔ عجیب جیہاں، سدھ کائنی کتھ مہمان ہاسے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ انہیں رستہ لئے، اساں ٹر پئے سے، ݙٹھا راہ وچ ہک گستان ہاسے۔ ہک ہݙی ہئی او میݙے پیر تلے، ہک ہݙی ہئی میݙے پیر تلے، او منظر ݙیکھ حیران ہاسے۔ او ہݙی ٻولی، بندیاں ݙیکھ تے ٹر، اساں تے وانگوں انسان ہاسے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ او ہݙی ٻولی، بندیاں ݙیکھ تے ٹر، اساں تے وانگوں انسان ہاسے۔ ملک مختیار احمد سئیں، میں پہلی دفعہ علاقے دے اندر پڑھدا پیاں۔ جڳ دنیا دے میلے رہسن، جے ٹر ڳئے ول نہ آسن، جے ٹر ڳئے ول نہ آسن۔ اوئے لاسٹ توجہ کرو، محمد رمضان دے ثواب تے آوݨ والے۔ ٹر ڳئے ول نہ آسن، جے ٹر ڳئے ول نہ تے مہر ڳالھ کر ونڄاں، بعد اچ کوئی اے نہ آکھے جو قاری صاحب کتھوں پڑھیے تے کیویں پڑھ ڳئے۔ کیا بات ہے قاری صاحب۔ اگر کہیں کتاب ݙیکھݨی ہووے، حوالے دا ذمہ وار میں ہاں۔ ملتان شریف آسیں، میں خدمت وی کریساں، قدر وی کریساں، حوالہ ہی ݙکھیساں۔ کتاب ہی ݙکھیساں۔ بے شک، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، حق ہے۔ ہݨ تاں تہاݙا حق بݨدے ٻولݨ دا یار۔ کیا بات ہے۔ ہݨ تاں حق بݨدے ساریاں دا سبحان اللہ آکھݨ دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار مدینہ۔ کیا بات ہے۔ آقا نامدار۔ کیا بات ہے۔ علیہ الصلوٰۃ والسلام، صحابہ پاک اچ حضور جلوہ گر۔ کیا بات۔ سوہݨے نبی سئیں دے دربار اچ ہک بی بی آئی ہے، ہک عورت بی بی آئی ہے۔ نبی سئیں کوں سلام عرض کیتس۔ میݙے سوہݨے نبی سئیں نے اوندے سر تے ہتھ رکھے۔ اللہ واسطے توجہ۔ حضور سر تے ہتھ رکھے۔ سرکار فرمائے، میݙی دھی کیویں آئی ہے؟ میݙی دھی کیویں آئی ہے؟ عرض کریندی ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨیا، تہاݙے دربار اچ آئی آں، تہاݙے دربار اچ آئی آں، اپݨا خواب سݨاوݨ آئی آں۔ سرکار فرمائے، میݙی دھی، کیڑھا خواب ہے؟ ݙسا تاں سہی۔ عرض کریندی، آقا، میں رات کوں ستی پئی ہامی، میں خواب ݙٹھے نی، میݙے ویہڑے دے اندر ہک ماکھی دی مکھی، شہد دی مکھی اݙدی اݙدی آئی ہے، ڈھٹھی ہے۔ میݙے ویہڑے دے اندر ڈھٹھی جو ہے، مر ڳئی۔ اللہ اکبر۔ کیا بات ہے۔ تہاکوں رنگ لاوے، اللہ رزق ودھاوے تہاݙا۔ آمین۔ او مکھی ڈھٹھی جو ہے، مر ڳئی ہے۔ آقا، میں تہاݙے کنے آئی ہاں، ایں خواب دی تعبیر کیا ہے؟ آقا، ایں خواب دی تعبیر کیا ہے؟ قاری فیاض صاحب، ساؤنڈ والا بھرا، ایں خواب دی تعبیر کیا ہے؟ میݙے سوہݨے نبی، او غیب ڄاݨݨ والے نبی، او لجپال نبی سئیں فرمائے، میݙی دھی، تیݙا گھر والا کتھاں ہے؟ یا رسول اللہ، میݙا گھر والا سفر تے ڳیا ودے، میݙا گھر والا سفر تے ڳیا ودے۔ سرکار سر تے ہتھ رکھ کے فرمائے، میݙی دھی، صبر کریں، تیݙا گھر والا فوت تھی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہاں، کیا بات ہے۔ گھر والا فوت تھی ڳئے، دنیا توں چلا ڳئے۔ کون ݙسیندا ٻیٹھے؟ سوہݨا نبی۔ ٻولو تاں سہی، او نوجوان۔ سوہݨا نبی۔ کون ݙسیندا ٻیٹھے؟ سوہݨا نبی۔ خواب دی تعبیر میلاد والا مٹھا محمد۔ صلی اللہ علیہ وسلم۔ پڑھا چا۔ ساݙا او نبی ہے جیندا سایہ کائے نہیں، ساݙا او نبی ہے جیندا سایہ کائے نہیں۔ او پڑھو، تہاݙے نبی دی شان کیوں پڑھدا؟ جیندا سایہ کائے نہیں، ساݙا او نبی۔ ہتھ چاؤ ذرا، ہتھ کوں جھنڈا بݨاؤ، ہتھ کوں جھنڈا، ایݙوں والے نوجوانو، ہتھ چاؤ۔ کائے نہیں، ساݙا او نبی جیندا سایہ کائے نہیں۔ لال ایݙیاں نہیں۔ میکوں سئیں نے ولایا جو کائنی۔ اوئے ہاں، ہتھ بݨدے تہاݙے، سبحان اللہ۔ نہیں ݙکھ کہیں کوں سئیں نے ولایا جو کائنی۔ لال ایݙیاں کئی ماریا۔ اللہ مختیار احمد کوں رنگ لاوے، رزق ودھاوے۔ ݙسایا کائنی۔ ساݙا او نبی ہے۔ ݙسایا کائنی۔ کیا بات۔ مٹھے مدنی پاک سر تے ہتھ رکھے، فرمائے، میݙی دھی، تیݙا گھر والا دنیا توں پردہ کر ڳئے، تیݙا گھر والا فوت تھی ڳئے۔ بی بی، بی بی ٹر پئی اے، گھر والے پاسے ٹر پئی اے۔ بھائی اشفاق تبسم صاحب، شیر اہل سنت سئیں، ہݨ میکوں نہیں پتہ کون میݙے نال ٻولے۔ قاری محمد راشد صاحب، او بی بی گھر والے پاسے ٹری اے، بی بی نیر وہیندی آندی اے، روندی آندی اے، آہدی اے، بے نیازا، میݙے سر دا سئیں چلا ڳئے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ روندی آندی اے، میݙے سر دا سئیں چلا ڳئے، میݙا گھر والا دنیا توں پردہ کر ڳئے، میݙا سر دا سئیں چلا ڳئے، میݙا مالک چلا ڳئے۔ ہݨ روندی آندی اے، نیر وہیندی آندی اے، او دعا منگو، او کہیں بی بی دے سر دا سئیں نہ نکلے۔ آمین، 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 آمین۔ او کہیں دے ٻچڑے یتیم نہ تھیون۔ آمین، آمین، اڄ آمین۔ او میݙی بھیݨ کنے پچھو جیندے او سر دے سئیں دی اڄ برسی ہے۔ اڄ محمد رمضان دے پتر کنوں پچھو، او ابے نال کتنیاں بہاراں ہوندیاں، ابے دے نال کتنیاں رونقاں ہوندیاں۔ اڄ بھراواں کنوں پچھو جنہاں دا ویر نکھڑ ڳئے۔ اگر محمد رمضان، محمد رمضان دے پتر، او کم تلے داونا، محمد رمضان سئیں آکھے نا، او میݙا عامر، او میݙا نادر سئیاں، جلدی آیا کرو۔ او میݙے لال، جے توڑی تساں نوے آندے، میکوں نندر نہیں آندی۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ او ݙیکھو، او چٹی ݙاڑھی والا بزرگ روندا ٻیٹھے، او روندے ٻیٹھے۔ او سڄݨ دی یاد جو آئی ٻیٹھی ہے۔ کیا بات ہے۔ او سڄݨ دی یاد جو آئی ٻیٹھی ہے۔ اڄ محمد رمضان دی روح آئی ودی ہوسے۔ پچھو، عالم دین ٻیٹھن۔ او نیک محفل اچ روح آندی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہر جمعرات روح گھر چکر مریندی ہے۔ بے شک۔ ایویں نا سئیں؟ ہر جمعرات روح گھر چکر مریندی ہے۔ بی بی اٹا ملیندی ٻیٹھی ہووے تاں روح آہدی ہے، اڑی مئی بی بی بھیݨ، اڑی مئی ہک روٹی تاں کہیں غریب کوں میݙے ثواب واسطے ݙے۔ کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ او روح گھر آندی ہے، آکھو ابے دے نال کتنیاں بہاراں ہوندیاں ہن۔ او بھرا بھراواں دا ماݨ ہوندے، او بھرا بھراواں دا سہارا ہوندے، او بھرا بھراواں دا زور ہوندے۔ او جݙاں ویر نکھڑ ونڄن، آکھو زور ترٹ ویندے۔ اللہ اکبر۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ جݙݨ ویر نکھڑ ونڄن، آکھو کمر دا زور، بازواں دا زور ترٹ ویندے۔ او جݙݨ ابا چلا ونڄے، او کوئی نہیں آہدا، آ میں تیکوں سینے نال لاواں۔ کیا کیا بات ہے۔ میݙا دل کریندے، میݙا دل کریندے جو میں عاشق رسول دا ناں گھناں۔ محمد رمضان، محمد رمضان، رمضان شریف دا صدقہ، اللہ اوندی مغفرت فرماوے۔ میݙا دل کریندے راشد بھرا، مختیار بھرا، جو میں ہک عاشق رسول دا ناں گھناں۔ آ محمد رمضان، اڄ ݙیکھ تاں ونڄ او تیݙے سنگتی ساتھی آئے ٻیٹھے۔ کیا بات ہے۔ آ محمد رمضان، اڄ ݙیکھ تاں ونڄ او تیݙے سنگتی ساتھی آئے ٻیٹھے، او تیݙے سارے رشتہ دار وی ہن، رل وسدے حق ہمسائے ٻیٹھے۔ او تیݙے سوتر ملیر مسات سارے۔ کیا بات ہے۔ او تیݙے سوتر ملیر مسات سارے، رو ٻیٹھے درد لائے ٻیٹھے۔ اڄ توں جو کائنیں محمد رمضان، ایں محفل وچ ایویں لڳدے لوک پرے ٻیٹھے۔ کیا بات۔ سبحان اللہ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ اڄ توں جو کائنیں محمد رمضان سئیاں، ایں محفل وچ ایویں لڳدے لوک پرے ٻیٹھے۔ کیا بات۔ سݨو، رووݨ والے، رووݨ والے، اللہ تہاݙی محبت قبول کرے، اللہ تہاݙی محبت، بزرگو، اللہ تہاکوں رنگ لاوے۔ آپاں سارے کٹھے تھئے ہیں محمد رمضان دے ثواب واسطے۔ ایویں نا سئیں؟ ثواب واسطے آئے ہیں نا؟ بے شک۔ دعا واسطے آئے ہیں۔ حق بݨدے ول رل کے دعا تاں منگوں۔ کیا بات۔ رووݨ والے ہتھ چا تے پڑھائے میݙے کٹھے، رووݨ والے ہتھ چا تے پڑھائے۔ کیا بات۔ محمد رمضان دی قبر اتے، محمد رمضان دی قبر اتے۔ دعا منگو، رووݨ والے تہاݙے ہنجواں دے صدقے اللہ معاف کر ݙیسی۔ قبر اتے۔ محمد رمضان دی قبر اتے۔ نت رحمت دی برسات ہووے، محمد رمضان دی قبر اتے۔ نت رحمت دی برسات، سرکار مدینے والے دی، سرکار مدینے والے، ہر روز ایکوں ملاقات۔ آمین اچا آکھو۔ مدینے والے دی ہر روز ایکوں ملاقات۔ بات ہے قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے قاری صاحب، جیوو پئے۔ سݨو قاری صاحب، حضور دی ولادت دا ذکر کریندے پئے ہن۔ ایویں نا سئیں؟ تے میݙا دل کریندے ہک ڳالھ میں وی حضور دی رحمت دی پڑھاں۔ کیا بات ہے، کیا بات۔ حضور بابا سئیں، ملک صاحب، میلاد جو منائی ٻیٹھے وے، لکھݨ والے دا ناں ݙساواں؟ لکھݨ والا او جوان ہے، آکھو جیکوں 100 کنے زیادہ مصطفیٰ کریم دا جاڳدے ہوئے دیدار ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ یا علی۔ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ۔ رحمۃ اللہ تعالیٰ علیہ۔ بے شک۔ آپ کنے کہیں پچھے قبلہ، سوہݨے نبی سئیں دا دیدار تہاکوں نندر دے عالم وچ کتنے مرتبہ تھئے؟ حضور دی زیارت نندر دے عالم وچ کتنے مرتبہ تھئی ہے؟ آپ فرمائے، ہک دفعہ وی کائنی تھئی۔ اکھے سوہݨا، او کیویں؟ تساں اللہ دے ولی ہیوے، محدث ہیوے، اللہ دے ولی ہیوے۔ آپ فرمائے، او چپ کر، نندر اچ ہک دفعہ ہی زیارت نہیں تھئی، جتنے مرتبہ تھئی ہے، جاڳدے ہوئے محمد دی زیارت تھئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے۔ اللہ اکبر۔ آپ لکھی ٻیٹھن، سوہݨے نبی سئیں دی پاک اماں آمنہ پاک فرمیندی ہن، حضور میݙے شکم پاک دے اندر جلوہ گر ہن۔ اکھ نہ چکائے۔ حضور میݙے شکم پاک دے اندر جلوہ گر ہن۔ اٹھواں مہینہ ہے۔ میݙا دل کیتے جو میں کعبے پاک دا طواف کراں، کعبے دا طواف کراں۔ میݙی دعا ہے، محمد رمضان دی برسی تے آوݨ والے، اللہ پاک میکوں کعبے دی زیارت نصیب فرماوے، اللہ مدینے دی زیارت نصیب فرماوے۔ او میݙا سردارا، میݙا سردارا، میں دعا کھڑا منگداں، تیݙے واسطے دعا کھڑا منگداں، اللہ مدینہ ݙکھاوے۔ پچھو حق نے، او جیڑھے لوگ مدینہ ݙیکھ آئن، مدینہ ݙیکھ آئن، مدینے دیاں بہاراں کتنیاں ہن۔ جیڑھا مدینے ڳئے، ولݨ دا دل نہیں کریندا، ولݨ دا دل نہیں کریندا۔ میݙا دل کریندے جو میں پڑھ چھوڑاں، میݙا دل کریندے۔ ہک دفعہ آکھو چا سارے سبحان اللہ۔ مدنی خدا دا ماہیا، تیݙی پاک ذات ہے۔ مدنی خدا دا ماہیا، تیݙی پاک ذات ہے۔ عرشاں تے کیوں میݙا ماہیا، نعلین پاتے۔ رب سئیں منیندے تیݙی ماہیا۔ ہتھ چو یار، او خدمت او کریندے، ہتھ تساں نہیں چیندے۔ ہتھ چا کے پڑھو، ہتھ چا کے۔ یا رب سئیں منیندے تیݙی ماہیا، او ساݙی بھال بھالی۔ رب سئیں منیندے تیݙی ماہیا، او ساݙی بھال بھالی۔ مدنی خدا دا ماہیا، رب دا حبیب ہے۔ مدنی خدا دا ماہیا، جڳ دا طبیب ہے۔ رب سئیں منیندے تیݙی ماہیا، او ساݙی بھال بھالی۔ نبی دی اماں فرمیندی ہے، مہینہ ہے، میں کعبے پاک پہنچیاں۔ سبحان اللہ۔ میں کعبے پاک پہنچیاں، میݙا دل کیتے جو میں وی چکر لاواں، طواف کراں۔ بی بی آمنہ پاک فرمیندیاں، جݙݨ میں کعبے پاک پہنچیاں، قاری راشد صاحب، آپ تاں عالم دین وے، پڑھی ٻیٹھے وے، پڑھی ٻیٹھے وے، لیکن میں انہاں کوں سݨاواں، او میݙا نبی حالی اماں دے شکم دے اندر جلوہ گر ہے۔ او میݙا سردارا، ملک حمید احمد، ملک سعید احمد، مختیار احمد، عامر سئیں، نادر سئیں، ایویں میلاد نہیں منایا۔ اتھائیں اللہ دا قرآن چا پڑھدے ہیں، اللہ دا قرآن چا پڑھدے ہیں، کوئی خوشی دا حکم اللہ دا قرآن ݙیندے۔ پڑھو قرآن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دا قرآن سݨو، اللہ نے قرآن وچ اعلان کیتے، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، جیو پئے قاری صاحب، جیو پئے۔ قل بفضل اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قل بفضل الله وبرحمته سبحان اللہ، سبحان اللہ۔ قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات ہے قاری صاحب، کیا بات۔ هو خير مما يجمعون۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ نے پاک قرآن وچ اعلان فرمائے، اللہ فرمائے، میݙا مٹھا محمد اعلان کر ݙے، اے میݙا پیارا محبوب اعلان کر ݙے، جݙݨ تہاݙے اتے اللہ دا فضل تھیوے، جݙݨ تہاݙے اتے اللہ دی رحمت، ایویں نا سئیں، اللہ دا فضل تھیوے، اللہ دی رحمت تھیوے، ول خوب خوشی مناؤ، ول خوشیاں مناؤ۔ قبلہ قاری صاحب، ملک حمید ول کیوں نہ خوشی مناوے، ملک سعید کیوں نہ خوشی مناوے، آکھو کائنات دے لوگ کیوں نہ حضور دا میلاد مناوے۔ اللہ نے ساکوں او سوہݨا محبوب عطا فرمائے، آکھو جیندے امتی بݨݨ واسطے، آکھو نبی دعاواں منگن، آکھو اللہ نے ساکوں او سوہݨا محبوب عطا فرمائے، آکھو جیڑھے محبوب دے طرفوں تیکوں میکوں ست مبارکاں ملین۔ آکھو حضور اپݨے صحابہ کوں مبارک ݙتی ہے، حضور صحابہ کوں مبارک ݙتی ہے۔ ول حضور فرمائے، میݙے صحابہ، تہاݙے بعد میݙے امتی آوݨ والے، انہاں کوں میں محمد طرفوں ست مبارکاں، ست مبارکاں۔ صحابہ پاک عرض کرن، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہݨیا، اساں تہاݙا والضحیٰ دا چہرہ ݙٹھے، اساں تہاݙے معجزات ݙٹھن، اساں تہاݙے کمالات ݙٹھن، اساں تہاݙیاں کلماں پڑھن۔ آقا، ساکوں ہک مبارک ہے، انہاں کوں ست مبارکاں کیوں ہن؟ ہݨ ٻولائے، او زندگی بھر آندے سال کدی تیݙا ہاں ٹھرسے۔ سرکار فرمائے، صحابہ، او تساں نیک کلمہ پڑھے، انہاں میکوں ݙٹھا وی کائنا ہوسے، میݙی شان سݨ کے میݙے اتے ایمان گھن آسن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ سرکار فرمائے، تساں جیو پئے قاری صاحب۔ اہل سنت سئیں۔ بے شک۔ سرکار فرمایا، تساں ݙیکھ کے کلمہ پڑھے۔ بے شک۔ تساں معجزات میݙے ݙٹھن، چندر دے ݙو ٹکڑے تھیندے ݙٹھن، سجھ کوں واپس موڑے تساں ݙٹھے، کلمہ پڑھے وے، انہاں ݙٹھا ہی کائنا ہوسے، میݙا ناں سݨ کے میݙیاں کلماں پڑھ گھنسن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ قاری صاحب، کیا بات ہے، جیوو پئے۔ اور خوشی کیوں نہ مناؤں؟ کیا بات ہے۔ آکھو حضور جو ست مبارکاں ݙتیاں۔ بے شک، سبحان۔ آکھو قرآن جو ساکوں آہدا پئے خوشی مناؤ۔ بے شک۔ اللہ اکبر۔ ملک حمید سئیں، کیا بات۔ نوید سئیں دی اماں فرمیندیاں، میں چکر لاوݨ شروع کیتے۔ سبحان اللہ۔ بی بی آمنہ پاک فرمیندیاں، میں ہک چکر لائمی، ݙوجھا چکر لائمی، تریجھا چکر لائمی، چوتھا چکر لائمی، پنجواں چکر لائمی، چھیواں چکر لائمی، ستواں چکر لائمی۔ میݙے نبی دی اماں فرمیندی ہے، میں رک ڳئی ہاں۔ ہݨ ٻلائے، میں رک ڳئی ہاں۔ بی بی آمنہ فرمیندی ہے، میں جو ست چکر مکمل کر تے رکی ہاں، کعبہ میں آمنہ دا طواف شروع کر ݙتے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ کعبہ میݙا طواف شروع کر ݙتے۔ میں آکھے وے کعبہ، آدم کنوں گھن کے عیسیٰ نبی تک سارے نبی تیݙا طواف کرن۔ قیامت تک لوگ آسن، غوث وی آسن، قطب وی آسن، ابدال وی آسن، ولی وی آسن، تیݙا طواف کریسن۔ میں عورت ذات ہاں، میݙا طواف کیوں کیتے؟ آواز آئی ہے، بی بی آمنہ، میں تیݙا طواف کوئی نہیں کیتا، جیڑھا تیݙے شکم دے اندر لال ہے، او میں کعبے دا وی کعبہ ہے۔ سبحان اللہ۔ بے شک، بے شک، بے شک۔ جیڑھا تیݙے شکم دے اندر لال ہے، او میں کعبے دا وی کعبہ ہے۔ آکھو میݙا نبی کعبے دا کعبہ نبی، نبیاں دا امام نبی، لجپال نبی، باکمال نبی۔ ہیں خاطر حضور دی شان اچ میں پڑھدا ہوں نا۔ شعر اہل سنت۔ کیا بات ہے۔ پہلی دفعہ پڑھدا پیاں۔ کیا بات ہے۔ میں کیوں نہ جشن مناواں، میݙا سوہݨا نبی آیا۔ جیکوں خوشی ہے، جیکوں خوشی تے سارے آئے ٻیٹھے وے۔ میݙا سوہݨا نبی آیا، میں کھیر نیاز مناواں، میں کھیر نیاز مناواں، میݙا سوہݨا نبی آیا، میں کیوں نہ جشن مناواں، میݙا سوہݨا نبی آیا، میں کیوں نہ جشن مناواں، میݙا سوہݨا نبی آیا۔ حق دی تصویر نبی ہے، جبریل دا پیر نبی ہے۔ حق دی تصویر علی ہے۔ حق دی تصویر نبی ہے، جبریل دا پیر نبی۔ ہݨ ہتھ چوائے، اے پورے ملک دے لوگ تہاکوں ݙیکھسن۔ میں نعرہ رسالت لاواں، میں نعرہ، جھنڈا بݨا تے، او جھنڈا بݨا تے، او تہاݙے ٻچیاں کوں رنگ لاوے خدا۔ لت لاواں، میں نعرہ رسالت، میݙا سوہݨا نبی آیا، میں کیوں نہ جشن مناواں، میݙا سوہݨا نبی آیا۔ سبحان اللہ۔ جیڑھی ڳالھ شروع کیتی ہئی، منٹ رہ ڳئے میݙے 3۔ میں اے ڳالھ پڑھدا گھنٹے اچ، ہݨ میں 3 منٹ اچ پوری کرݨی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ روندی آندی ہے، کیا بات۔ نیر وہیندی آندی ہے۔ رستے دے اندر سیدنا صدیق اکبر پاک ملن، آپ نے سر تے ہتھ رکھے، فرمایا، بی بی کیوں روندی آندی ہے؟ کیوں روندی آندی ہیں؟ کیا بات۔ عرض کریندی ہے، صدیق اکبر سئیں، میݙا گھر والا فوت تھی ڳئے، میݙے سر دا سئیں چلا ڳئے، میں بیوہ تھی ڳئی ہاں، میݙا گھر والا مر ڳئے، میݙا گھر والا سفر تے ڳیا ودا ہا، مر ڳئے۔ ہݨ ٻلہے، صحابہ دا نوکر، کھریاں دا نوکر ٻلیسے، میݙا گھر والا فوت تھی ڳئے۔ راشد صاحب، میں پڑھے صدیق اکبر ایویں سر تے ہتھ رکھ تے فرمائے، بی بی، رو نہ، چپ کر، توں گھر ونڄ، شام کوں تیݙا گھر والا گھر آ ویسے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے قاری صاحب، کیا بات ہے، حق ہے۔ بے شک۔ کیا بات۔ نبی سئیں فرمائے، تیݙا گھر والا کیا بات۔ فوت تھی ڳئے۔ صدیق اکبر سئیں آہدے کھڑن، تیݙا گھر والا آ ویسے۔ کیا بات ہے، کیا بات۔ تیݙا گھر والا آ ویسے۔ شام تھئی اے، مختصر کریندا پیاں، مکیندا پیاں۔ شام تھئی اے، گھر والا آ ڳئے، آ ڳئے زندہ تھی کے۔ مر ڳیا ہا، خدا زندگی بخش ݙتی ہے صدیق اکبر دا صدقہ۔ ٻولو، صدیق اکبر دا صدقہ، رب زندگی بخش ݙتی ہے۔ آ ڳئے ݙوہیں میاں بیوی نبی سئیں دی بارگاہ دے وچ آ ڳئے۔ بی بی عرض کریندی ہے، یا رسول اللہ، تساں فرمایا ہا تیݙا گھر والا مر ڳئے، اے تاں زندہ ہے، زندہ ہے، زندہ ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے تاں زندہ تھی کے آ ڳئے۔ کیا بات ہے۔ حضور ݙٹھے آسمان ول۔ کیا بات ہے۔ حضور آسمان ول ݙٹھے۔ اللہ نے حضرت جبریل علیہ السلام کوں بھیڄے۔ کیا بات ہے۔ حضرت جبریل عرض کریندن، یا رسول اللہ، اللہ تہاکوں سلام ݙیندا پئے۔ اللہ فرمیندا پئے، محبوب، تساں وی حق فرمائے، صدیق اکبر وی حق فرمائے۔ اللہ فرمائے، میݙا یارا، میݙا محبوبا، اے بندہ مر ڳیا ہا، اے فوت تھی ڳیا ہا۔ رستے دے اندر اے جیڑھے ویلے روندی ویندی ہئی، تہاݙا یار غار، یار غار صدیق اکبر سئیں آندے پئے ہن۔ انہاں کوں حال سݨائس جو میݙا گھر والا مر ڳئے۔ سیدنا صدیق اکبر پاک فرمائے، اڑی بی بی، تیݙا گھر والا آ ویسے۔ اللہ فرمائے، جبریل، جبریل، میݙے یار دا یار صدیق اکبر فرما ݙتے، تیݙا گھر والا آ ویسے۔ اگر ایندے گھر والے کوں زندگی نہ ݙیواں، قیامت تک لوگ ڳالھیں کریسن جو صدیق سچا کائنا ہا، ڳالھیں کریندے رہسن۔ اے جبریل، اساں یار دے یار صدیق اکبر دے منہ وچوں نکلے ہوئے جملیاں دی لڄ رکھ تے اساں ایکوں یار دے یار دے صدقے زندگی بخش ݙتی ہے۔ سبحان اللہ، سبحان کیا بات، کیا بات۔ اے تاں صدیق اکبر دی شان ہے سئیں۔ کیا بات ہے۔ حضور دے یار مزار دی شان ہے۔ کیا بات ہے۔ یار غار دی شان ہے۔ آکھو جیندا ڄمݨا 13 رجب کوں ہے، اوکوں علی آہدے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اوکوں علی آہدے۔ کراں چا ہک منٹ علی دا ذکر۔ کیا بات ہے۔ سامان آندا پئے، میں پہلے آکھے جیڑھے ویلے سامان آسے، میں مائیک چھوڑ ݙیساں۔ چلو زندگی رہ ڳئی، میں ول پڑھساں، اتھاؤں شروع کریساں۔ حالی تاں میں ڈھیر کجھ پڑھݨا ہا، سڄݨ دی فرمائش، بیٹی دی شان وی پڑھݨی ہئی، او وی میری ادھاری رہ ڳئی۔ ذکر حسینی ادھارا رہ ڳیا، ول زندگی ہوئی، میں بیٹی دی شان وی سݨیساں تے ذکر حسین وی سݨیساں۔ اللہ تعالیٰ چند جملے قبول فرماوے۔ اٹھ کھڑ یار، اے تہاݙا مہمان ہے۔ کیا بات۔ نال ونڄ۔ ذکر حسین میں سݨیناں، بیٹی دی شان۔ ذکر حسین دے پڑھدے آخری بندے تک ایویں اٹھی آؤ، ایندی خدمت چا کرو۔ ول میں مختیار احمد دے حکم تے ہک شعر بیٹی دی شان دا سݨاواں۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر۔ جلدی کرو، اٹھی آؤ، اٹھی آؤ۔ سنی ہیں، اٹھی آؤ۔ حسین ساݙا پیر۔ ساری دنیا حسین دی جاگیر۔ اساں سنی ہیں، حسین ساݙا پیر۔ ساری دنیا اساں سنی ہیں۔